اسٹارٹ نبی۔ سلام علیک۔ وعلیک سلام۔ قاسم جوڑ ئے؟ الحمدللہ، وش خیر ئے۔ حال ہمے دے اوشتاتگے؟ ہاں، حال ہمشی سائیکل اسٹارٹ نہ بوگائیں۔ ارے، تمہارا زانے۔ ہاں۔ واجہ باندات کمیاں گپتا۔ ہاں۔ آئی روڈ سرا نہ سائیکل اشتا، نہ گاڑی اشتا۔ ارے۔ ہرچ کہ بند بیتا بزگا دکا داتگا۔ ہاں۔ تو حال ہم بدے کجا آئی ما اشکو بیماری مانو ما گو چارانی سائیکل خراب بی۔ اڑے سائیکل بچار یار، وڑی بکنے منا بر کو۔ برے چارنے، چارنے، واجہ باندات پدا اوٹ نزدیکا اوشتی بلائیں۔ ما گو ادا کار ماری کا علاقہ محنتی باز کتا۔ ٹکو می جتا۔ کچرا حساب کتا، گاڑی دکا داتا۔ محنتی مردم یار۔ بلے مشی بیماری مرے چون انتے رہے حالے گرے۔ بارش وڑی بکن ہمیں حالے گرے۔ ہاں، اسٹارٹ بو۔ سوار بو، ہمیں چارنے گڑا۔ راوشاں۔ باندات ٹھکانہ ہمیشہ واجہ باندات ہے۔ تقریباً ہمیں دا بھی رویں برے حالے گرے۔ او۔ برے۔ ہر وقت ہمدا کے بیگا۔ او۔ بس بارے چون ہے یار۔ ارے بیا ٹھکانہ ہمیشہ مدن ہمیں دا اتکا۔ گیٹیوں پچیں۔ گیٹیوں پچیں، بیا بریں۔ واجہ باندات نو بریں، تی طبیعت چون ہے؟ طبیعت خاص نئے، اے رگے نیا، اے دشمنی ہے منی۔ دشمن وڑا گڑ پکو۔ ہفتگی اوٹاں پش کپتا، دو ہفتگ۔ ایشی آت من سرا جڑپ کو۔ ایشی بریں دشمنی گوں ماستا۔ خیر بیتے واجہ، خیر بی، اللہ خیر کاں۔ شر بے۔ ہاں۔ من چو بعد نہ بیتگیں بازار مردم تا یکی منی چارگا نہ آئے گا ہیں۔ صحیح گا منا رگا گتا تو صحیح نہ آ۔ اے واجہ سجے بازار صحیح کی بلے تی چارگا بری چیا نہیں آئے گا، انچو خدمت کتا قوم تو۔ سلام علیک۔ اے کئے بی؟ آواز بدلت تئی۔ اے واجہ من نیا، اے قدیر ہیں۔ کجے؟ ایشی واجہ۔ ہاں، چون ہے؟ تو گار سو بگنے ترا آواز ہے گا، بے بے جوسی گر بیار۔ ما گیٹے دپا بوتگوں۔ ہاں، جوسی پر گر بیار۔ چونے جوسی؟ شیزانے، اچھی جوسی تو بر دل ابر نبی۔ امبے گی؟ ہاں۔ ہاں، بشار رے۔ واجہ باندا دلا دور مدے تو وش بے۔ منا دلا دور نہ داتا، منا رگا دور داتا۔ واجہ ایشیں دو پیدا کی تی چارگا۔ ہاں، اللہ پیاری، اللہ پیاری۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ واجہ باندا تو ڈاڈے۔ شکر الحمدللہ، جوڑ وشے شما۔ شکر الحمدللہ۔ بیا، بیا، بیا۔ مردمی بیا۔ جوڑ وشے۔ واجہ تو شری سر وشے۔ شکر الحمدللہ جوڑ۔ واجہ مارا تئی کمیاں گپتا، مرچی میں موٹر سائیکل خراب بیتا، کسا دکا نہ داتا، ماگو مارا واجہ اے کمیاں گپتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واجہ باندات؟ ہاں۔ تئی طبیعت چونی؟ طبیعت مشین من دل پروشاں قوما چے۔ چیا؟ مشا منی رگا گتا کپتگا نا، ہاں۔ یک مردمے چارگا نیتکا، من دل پروشاں، من وزیر باندات کٹ کتا، مایوس کتا۔ وزیر مایوس۔ وزیر مایوس مکان جا۔ مایوس۔ ارے واجہ رگیا گپتا پادا۔ ایشی من پورے جسم منی پتا تا رگا۔ واجہ، ای رگی یک والوری ترا پتا ای والور اچ گنترے۔ پورے جسمی گپتا، لنکوک، سر توک، پاد، دست، سجے جاگہی گپتا منی۔ پورا ترا جام کتا۔ ہاؤ۔ تو واجہ ہچ گم مکا، ما اتکگیں، ما ترا بریں ڈاکٹر تو میں باندات، ما ترا وا علاج کنیں۔ شما اے کارا بکن، ما شمارا نوکری داں، سہ پاس نوکری داں، یا زیادہ نہ لوٹاں ما تعلیم۔ سلامت باتے، سلامت باتے۔ ہاں، تو گپا گوش دار، تو شما شے علاج کنا، پیسہ ترا گوں علاج واسطہ۔ بابا تو آ کارا یلہ کن، آ منی دماغ ہے، تو بچہ من چون مفت شے علاج کنا ہے نا ہو۔ واہ۔ ترا چیزا کار نہیں۔ در کیت کم یالا۔ ترا کار نہیں۔ واجہ ما ترا بریں، از زاری خرچہ بھی ما وقت کنے، تو سر مارا نوکری پدا بدے۔ دایاں، دشر دا نوکری دایاں۔ او نا، اوٹ نزدیکی نو لازم ترا اوشتگی، واجہ تو میں باندات ہے نا۔ نا، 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 نا۔ شما پدا منا ہمت دا، پدا منی جذبہ چست کو شما۔ واجہ برے گڑا بر نہیں۔ واجہ پادا ما ترا بریں۔ بلے، بلے۔ واجہ رگا بیوار۔ رگا سک جگ۔ واجہ سک رگا بیوار کتا۔ بیا، بیا، آیا کن۔ کام جنا کن۔ بیا، بیا۔ او اللہ شمارا ایمان بدیات نا، انشاءاللہ شمارے مزد رسان وتی آو۔ مشی شما ایشی گوشتا ہم دا واجہ باندا تا بداری تکلیف ہے نا، مرو سائیکل آ کارا، سائیکل سرا کنے۔ او برو جلدی بیارے، او جلدی بیارے۔ واجہ وہدے وزیرا شناس کارڈ سرا داتو، شناس کارڈ۔ شناس کارڈ سرا بھی میں دایا۔ او۔ ہاں، شناس کارڈ اگر نوکری ترا سکتا۔ بیارتی، بیارتی۔ بیا، بیا۔ ایرا بریں اسپتال ہمیشیں۔ بیارے برے، بیارتے۔ واجہ بانداتا۔ بیا برے اے دیما۔ ادا نادینے۔ ادا نندی، ادا پدا تکا داں چو نشت نہ کاؤ۔ او سیریس ہے۔ ڈاکٹر صاحب، شے رگی ءَ گپتا۔ اچھا، رگی ءَ گپتا، ہاں؟ یو۔ چچو روچے گپتگی؟ تقریباً ہفتگی بیتے۔ اچھا، ہفتگی بیتے۔ ہاں۔ چارانے بارے۔ یو۔ جیسے کہاں بارے، چارانے چھ حساب کنڈیشن ہے۔ اے پدا مئے وزیر باندات ایں، مئے امید ایں، نوں رگا گپتا، نوں ووٹ و نزیکاں۔ ہاں۔ نوں یالا خدمت شیا کتا، گاڑی دکا داتا، ٹکم جتا۔ اچھا۔ قوم خدمت شیا بازینے کتا۔ واسطہ الیکشن ہے، شیا رگا گے نا۔ اچھا، الیکشن میں زیادہ ٹینشن، ہاں؟ الیکشن واسطہ زیادہ ٹینشن۔ زیادہ خدمت باز کتا نا۔ واسطہ۔ اچھا۔ قوم خدمت کتا باز، ہاں؟ باز کتا جی۔ یار، برے واجہ بلڈ پریشر چیک کرا، چارنے کنڈیشن چے حساب ہے۔ ہاں۔ واجہ قوم ترا نیلی انگا ٹیلیفون نہ آیا۔ نو واجہ۔ قوم یالا نہ۔ نزاناں میں اسپتال آیا، چا قوم خدمت کتا نا۔ بلڈ پریشر برز ایں۔ ہو۔ کمو ایش کہ واجہ بلڈ پریشر گولی کمو دیگیں، چو ٹینشن مخا گڑا تو آؤ۔ ہو۔ قوم خدمت واسطہ چو ٹینشن وترا مزور۔ ٹینشن ہے کہ یا چکرے اوشتاتا پدا کامیاب نہ بیتا نا۔ اچھا۔ اوشی برے ما چکرا چون باں۔ یہ شما مان ٹریٹمنٹ لکھو، شما کمرہ برے واپی نہیں نا۔ ہو۔ ان دوائی لکھاں کارم بچ کرا دیا اور استے سوچنا گولیاں ندا مودا۔ ہو۔ انو برے کمرہ واپی میں کایا مودا چارہ نہیں برا۔ بیا واجہ مالک۔ برو۔ ہاں۔ انشاءاللہ نوکری جانا چھوڑ دے آؤ۔ انشاءاللہ، انشاءاللہ تو شر بے۔ بگا شما چو قربانی کے دے گا ہے نا؟ ہاں۔ بچا، ادا بے کمو، اے کدے اسپتال ہے؟ اے واجہ انور کلینک تربت ہیں۔ ماشا کراچی میں لینٹ دیتگا۔ تربت ہے؟ ادے علاج چا کراچی چا شتر ہیں۔ ہاں، انو تی رک شر بھی نہ، پتہ باندر ہیں، پتہ قوم خدمت کیو۔ شر، شر۔ بھائی، مریض کنڈیشن چون ہے؟ مریض ہمیشہ برے تو چیک کو، برے بیچارے۔ گڑا بھائی، ما گولی ترا داتاں، گولی وارتاں۔ وارتاں تو اس کی فرق آئے گا۔ گولی ہم، گولی یکے وارتے، ما آورتاں، یا گولی وارتے۔ ہاں۔ بلے انشاءاللہ یعنی کہ بہتری، طبیعت بہتر بیانے۔ ہاں۔ شر بھی، شر بھی، پادانی کمو ورزش بدی۔ پادانی ورزش بدی۔ دستانی کمو ورزش بدی، انشاءاللہ صحیح بھی۔ واجہ یکوی ورزشاں ہیں۔ واجہ نہیں، یکوی ورزش توکا ہیں۔ پریشان مبے، انشاءاللہ شر بھی ورزش کمو ورزش۔ گڑا مائی ببریں۔ آؤ برے، خیر شمارا اجازت ہے، لوگا برے کمو ورزش مردش بدی۔ شر بھی انشاءاللہ۔ پریشان مبے۔ تئی ڈاکٹر صاحب گڑا فیس چی چکے؟ مانی فیس باز نہیں، 2000 کلدار ہیں۔ 2000 ہیں؟ باز نہیں، 2000 ہیں۔ بلے زانے تو گپے زانے۔ ہاں۔ اے چکرا واجہ اوشتاتا، واجہ باندا تھوٹا۔ واجہ انچو نوکری دا، نوکری سک واجہ کرا بازیں۔ تو تئی کورس چی ہے؟ تو کمپیوٹری ہے؟ ما جی ہاں، ما کمپیوٹری نرسنگ کورس کتا، واجہ نوکری دا چاریں گپے۔ نوکری، یہ چیز تک نہیں، نوکری ہے، کون رہا؟ ہاں۔ بغیر فوٹو۔ گڑا انشاءاللہ۔ واجہ نہ، چچو ماڈل اسکول پرائمری کتا۔ ہاں، مارا پرائمری نا سرجن بنائے۔ ترا سرجن کا، ہاں، سرجن کا واجہ لازم یاد بکن، بلے واجہ ہمیں ووٹ با، انشاءاللہ کامیاب، پوزیشن سک برابر ہے۔ یہ ملک کو سفارش ہے کہ ما کمپیوٹر کورس کتا کوئٹہ، ادا اتکگوں نوکری و نہیں۔ بس یار۔ کہ واجہ وزیر مردم اتکا شمارا فیس ہم فری۔ ہاں، منی نہیں فیس فری ہے شمارا۔ مہربانی تھی، مہربانی۔ بس انشاءاللہ بے فکر بھی نوکری نا، ہاں۔ واجہ کسک نوکری پر رہی، شناس کارڈ سر واجہ نوکری داں۔ اچھا، تو گڑا اچو گوشگا تو چنے واجہ چی ہے؟ ما واجہ پراج کاں۔ اچھا، واجہ مطلب خاص ناس، خاص ناس۔ کارانی کنوک تو واجہ ہے۔ جیو، جیو، منا، ما لازم مارا یاد بکاں، واجہ کامیاب بھی مارا یاد بکاں۔ کوشش بکنے مارا غریب بھی راستے شر ایم بی بی ایس ما ٹیسٹ دیا شما مارا سفارش کنائینے۔ ہاں، بس مجھے چھوٹے دے، ما چمیشہ واجہ شناس کارڈ سرا کتا سند نہ لوٹی واجہ۔ اچھا۔ سند ہوشی شناس کارڈ ترا نا، بس نوکری داں شناس کارڈ۔ دوست، ما مطلب ہستے کورس، ہستے کمپیوٹر ہم کتا، کاغذ ہستا، سول انجینئر ڈپلوما بھی آ۔ ہاں، بے فکر بھی، بے فکر بھی۔ آؤ، آؤ، بے فکر۔ میں اجازت کرا۔ سر، سر، بس کی مہربانی۔ بیا، بیا، بیا۔